سردار شاہ گیلانی انہوں نے خصوصی حکم شہید شہباز گیلانی وقت بھی منہ جگہ کر رکھنا اللہ باپ ساری حاضری قبول فرما کریم آقا نے انسانا ناصر سر چیستی سیال شریفہ نے بڑی خوبصورت گال انہوں نے لکھی ہوئی صدا دی دیجئے I'm gonna make it right.
you
ਮੇਰਾ ਇੱਥੇ ਸ਼ਾਗਿਰਦ ਰਾਜਾ ਜ਼ਬੈਰ ਆਲਮ
غير كم جي آيا میں اون ایک ایک ڈھاک انسان دے بڑی لمبی چوڑی فہرست دی میں کوشش کر سب ہے جس طرح حکم ہے ان چونکہ انہاں بچیاں ناک چھوڑی کٹی اے میرا شاگرد خاضر سا راجہ عبدالحفیظ بابا تو میرا پوترا شاگرد بابر ساما اللہ پاک انہاں شاد و آباد رکھا انہاں چونکہ بابا شاید اساں او کم نہ کری سکا جڑا اے تے کرنے پر اے گلاں خیال رکھے تے بہادر بڑے بڑے واسو شاہ جی بہادر بڑے بڑے بڑا اللہ پاک دی رحمت شاہ جو بہادر کرم کرے موتر جڑا اج میں امید سا تلک کلیار اڑی اعلی روح تشریف فرمائے گا میرے سید بادشاہ شاہباز لکھتے جگر سمدر شاہ صاحب ویلکم جی ہے آواز دی تھی میں چونکہ ٹھیکے دار سفارش صاحب ویلکم جی ہے بسم اللہ میں صرف پھر میں جڑا ہے موضوع دا شروع کیتا سمجھ رہی ہے عالم زیب صاحب مدد کرن تے تو میں بات کر رہا تھی سرکار والے اڑے میرے بیلیو Thank you.
يا رسول الله يا حبيب الله آج نیا سفر کرتا ہے آقا دی چٹائی کے دھری کیڑی چیزے اب شوب بنا دی اگے بڑی او وے ایمان والی اکھ ناصر کو پتہ چلدا مدینے دی پہاڑا کے بڑی کیڑی چیزے پر گل وہی ایمان والی اکھ بے ایمان دی نہیں ٹھیکیدار صاحب كبلا شاسع ونزل عليا ازور نعم افي سمكه مجلس كبير بشان يسالك نقولك ورانك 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 ورانك
نصیب جی مینوں آقا نے بلایا واسف شاہ جی نے مدینے چلیا میرے دوائے سویرا سورج نہ مدار ہوئے نہ جتنے لفظ میں تشریف فرمائے تو سن کی پیغام ملا ہے کہ آقا نے بارگاہ سے تواڈی عرضی منظور ہوئی جیڑے دیوانے گل آکھے نا واسف شاہ جی روڑ گیا چھاڑ جی گل میں کرے تے قران نوں یاد عاشق زار بیٹھا دور دور تو ٹکڑا آئے پر راہی نظر آیا راہی دے کول آیا عاشق زار پوچھنا سکیا کتھوں آیا تے کتھے چلے آئے مسکیا دوستا پوچھنا لیا میں مدینے نہ راہی نظر جا رہا جنہیں ہی کل عاشق زار سنی نا اور تڑک پیدا ہو عاشق زار راہی کے مخاطب کر کے نصیر جی کیڑی گل آنا عاشق زار آنا Thank you.
بسم الله بسم الله بسم الله راجا فیصل صاحب میں اج کی آخری گل کر سکتا ہوں نریا بھائی جی اللہ ہی تو تو تسیں یہ دوش اس ناسا راجا فیصل صاحب تو صبح راجا فہیم بابر تھے بابر صاحب تپچان گئی واسف شاہ صوفی شباق تپچان گئی ببرو گا اس کٹوار نے پہچا ویلکم ویلکم صوفی شباق صاحب بچن گا کبلا شاہی شاہی کوئی مجھے رکھتی ہے نا عمر بستا جا حج بستا ہے صفا مروا پہاڑیاں ہیں دو جڑے اٹھا گئے انہیں نہیں پتہ صفا مروا نے درمیان بنایا سات چکر لانا پہنا تو کیوں لانا پہنا کہ بی بی حاج راستہ بات سنا ہے حضرت اسماعیل علیہ السلام کی ذات نے کون جڑا چھوڑیا نا پانی ختم ہوئی آواز
دی جہات ہے راجہ موسیٰ صاحب راجہ مشتاق طرف موسیٰ جی انہاں دی سارے ٹیم دی طرفوں دی جہات ہے مرحوم و مغفور راجہ آفتاب آف جگیو اللہ پاک مغفرت فرمان راجہ چنگیز آفتاب راجہ نکت بٹ مرحوم آفتاب رادا سنیم مرحوم افتاد رادا کامران مرحوم افتاد رادا طائر مرحوم افتاد انہاں دی خصوصی محبت دے مطابق میں چند بول پیش کراں اس تو بعد پھر انتظامیہ دی محبت نال اساں ہجر و خراب دے رنگ وچ تساں دی تھوڑی جی دیر جس طرح انتظامیہ نوں جا کے پھر سلاساں اس تو بعد پھر کسے دوست نے بچا کے وچ کوشش کراں بسم الله I'm
لال خان کراچی دے جڑے سارے پاس رشید صاحب نے جیڑا نواب بھیا دی پنجاب دے انقلاب سارے پاس ہرا فنا صاحب سارا اچھا اچھا سنگدا بھائی دے زاد صاحب ہرا جان مدد صاحب صاحب خاص خاص جناب راجا صاحب راجا رشید صاحب راجا
ਦਾਦਾ ਦੀ ਗਾਸਤ ਨਾ ਹੋਇਆ
¡Gracias!
میں کہتا ہوں کہ ساری صدا ہی کہتی ہے ذرا اپنے ماتھا تے گل کوئی نہ ہوندا ذرا راغب جی میں نہیں کہتا کہ دی صدا ہی ساری تیرا یار رکھ لے مار دے آواز کی تیس مقام تے صوفی صحیح سے سردار نے لکھیا ہے اڑے ਕਿ ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਆ ਗਿਆ ਕਿ ਹੋ ਤਾ
نال نال چلے گا باہوں گم دے ساری مدد دے جا چا گئی Yeah.
ماهي يا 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 ماهي يا
I'm gonna go